ٽوڙي بند هٿ سان ٽوڙيو، مونارڪي بند کان اوريون سورجاڻي بند هٿ سان ٽوڙيو. ٻيا بند سڀني ماڻهن مڙسي ڪري بچايا. هتي ڇڏي ڀڄي ويا، رات جو فوج وڃي بند ٽوڙيا جيڪو آ سو، جنهن جي ڪري ماڻهن جو سڀ ڪجهه لڙهي ويو. ڳوٺ ويا. آباديون ويون، قيمتي جانيون ويون، مال متاع لڙهي ويو، اناج لڙهي ويو، شهرن جا شهر لڙهي غرق ٿي ويا، ماڻهو درپدر ٿي ڪئمپن ۾ هتي مورو، تنهنجو سکر، لاڙڪاڻو، ڪراچي، حيدرآباد ڀرجي ويا. قائم علي شاهه، پيپلز پارٽي، مرزا صاحب، ماڻهن سان وعدا ڪيا، بابا نوڪريون توهان جي لاء دلن جا دروازا سڀ ڪجهه کولي ڇڏينداسين، گهر ٺاهي ڏينداسين، پڪا گهر ٺاهي ڏينداسين، پر ماڻهن جي ڪا مدد نه ٿي. لٺيون هڻي ڪراچي مان ڀڄايائون، حيدرآباد مان ڀڄايائون، زوري ماڻهن کي پئسا ڏئي ڳوٺ روانا ڪيائون، جيڪي اڃا تائين درپدر واري زندگي گذاري رهيا آهن، نه جهڳو ملين، نه اناج ملين، نه گهر ملين، نه زمينون ٺهيون، نه جيڪي ڀڳل بند هيا اهي ٻڌي سگهيا آهن.